الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الف لام میم، ذلک الکتاب لا ریب فیہ، ہدی للمتقین۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم: خیرکم من تعلم القرآن وعلمہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم: القرآن حجۃ لک او علیک۔ صدق اللہ العلی العظیم۔ سب حضرات عقیدت، محبت، ذوق، شوق اور بلند آواز نال درود شریف پڑھ گھنو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، دوستو، بزرگو، نوجوان ساتھیو اور سٹیج دے اتے تشریف فرما معزز علماء کرام، شعراء کرام، قراء کرام، بالخصوص ایں سٹیج دے اتے جلوہ نما میرے استاد محترم استاد قاری فیض الرسول صاحب مد ظلہ العالی۔ اڄ دا اے پروگرام عظمت قرآن و سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان دے اتے منعقد کیتا ڳئے۔ میرے کول پہلے مفتی ابن مفتی استاذیم حضرت مولانا مفتی محمد قاسم صاحب دامت برکاتہم العالیہ بڑی خوبصورت انداز دے اندر نصیحتانہ گفتگو فرمیندے پئے ہن۔ یقیناً ایں علاقے دے اتے اساں ترے بندیں دے احسان کݙہیں نہیں بھل سڳدے۔ کوٹ خلیفہ، موضع ککس، اچ شریف، گرد و نواح چاہے چنی گوٹھ ہے۔ سب توں پہلے اساں کوں جنہاں نے الف با پڑھݨ تے لکھݨ سکھایا، او اساݙے استاد قاری فیض الرسول صاحب۔ اللہ تعالیٰ انہیں دی عمر دے اندر برکتاں عطا فرماون۔ اللہ تعالیٰ انہیں دا سایہ ساݙے سرے تے قائم دائم فرماون۔ سینکڑیں دی تعداد دے نال شاگرد ہن۔ اڄ دین دیاں بہاراں، قرآن دیاں بہاراں انہیں دیاں برکتاں دے نال ہن۔ اگر میں ݙوجھا ناں گھناں تاں تہاکوں شاید یقین نہ آسے۔ ایں علاقے دے بہت بڑے ہک عالم دین، ہک بہت بڑے مفتی متقی، ساݙے استاد حضرت مولانا مفتی منیر احمد صاحب رحمت اللہ علیہ۔ حضرت مفتی منیر احمد صاحب ابڑا ایں موڑ دے اندر گھر ہا۔ اللہ تعالیٰ انہیں دی قبر دے اتے کروڑاں رحمتاں نازل فرماون۔ انہاں نے ابتدا فرمائی اساݙی تعلیم دے اندر، انہیں دے وی سینکڑاں شاگرد جیڑھے علماء بݨ چکے ہن، مفتی بݨ چکے ہن۔ اللہ تعالیٰ انہیں دی قبر کوں نور دے نال منور فرماوے۔ اور ہک تریجھا ناں میں گھنݨ چاہنا، او ہک عظیم الشان ناں ہے، جنہیں کوں ݙیکھݨ کیتے اے اکھیں ترسدیاں ودیاں ہن، جنہیں کوں ملݨ کیتے اے سینہ سکدا ودے۔ میری مراد ولی کامل حضرت اقدس حضرت مولانا مفتی محمد اسماعیل صاحب احمد پور شرقیہ والے۔ حضرت مولانا مفتی محمد قاسم صاحب دامت برکاتہم العالیہ دی گفتگو سݨدے ہوئے 5 سال یا 6 سال اساں اپݨے استاد حضرت مولانا مفتی محمد اسماعیل صاحب حفظہ اللہ تعالیٰ دے قدمیں دے اندر ٻہہ تے اسباق پڑھے ہن، تاں او منظر اور او نقشے یاد آندے پئے ہن۔ خدا دی قسم، اے سارے دے سارے اساتذہ کرام دی محنت ہے کہ اڄ اگر محمد شاہ مولوی محمد شاہ بݨیا ودے، اڄ اگر بھائی عبدالشکور صاحب قاری عبدالشکور شاہ صاحب بݨیا ودے، اڄ اگر بھائی محمد صابر صاحب مولانا صابر صاحب بݨیا ودے، اے ساری دی ساری انہیں اساتذہ کرام دی محنت ہے۔ اور یاد رکھیا ہے، اساں مسلمان ایں پرفتن دور دے اندر، اساݙے معاشرے دے اندر، اڄ قرآن کلوں اور دین کلوں اور دینداریں کلوں بہت زیادہ دوری تھی ڳئی ہے۔ ایں دوری دا نتیجہ ہے اڄ اساݙیاں نسلاں وی دین کلوں محروم تھی چکیاں۔ کئی لوگ ٻالیں کوں گھن آندن، پیر صاحب، اے ٻال ہے میݙا، 10 سال دا ہے، 12 سال دا ہے، ایکوں قرآن پڑھاوݨ چاہندے سے، ایکوں حافظ بݨاوݨ چاہندے سے، اے نی پڑھدا، اے بھڄ ویندے، ایندا حافظہ نی کھلدا، قرآن والے پاسے دلچسپی کینی۔ میں کہ توں ساری زندگی کیا کیتی؟ آکھے ساری زندگی دنیا داری کیتی ہے۔ میں کہ کݙی دینداریں دی صحبت وچ وی ٻیٹھی؟ آکھے سئیں ایہا تاں غلطی ہے، دینداریں کولوں ہمیشہ نفرت کیتم۔ میں کہ یاد رکھیں، جیڑھے ویلے توں دینداریں کولوں نفرت کریسیں، اللہ تیݙیاں نسلاں کوں دین کولوں محروم کر چھوڑیسے۔ میݙے والد صاحب دامت برکاتہم العالیہ حافظ قرآن ہووے ہا یا کہیں مسجد دا امام ہووے ہا، خدا دی قسم، اساں اپݨے اکھیں نال ݙیہدے ہاسے، ابا سئیں اپݨی جگہ چھوڑ تے کھڑے تھی ویندے ہن، انہیں دے اکرام و احترام کیتے۔ اڄ انہیں دینداریں دے احترام دا نتیجہ اے ہے کہ اللہ نے اولاد دے اندر حافظ تے عالم پیدا فرما ݙتے۔ صرف اولاد نی، بلکہ اللہ اولاد دی اولاد کوں وی حافظ قرآن بݨیندے پن۔ میݙا بھراوا، مہر صاحبا، ملک صاحبا، خان صاحبا، چوہدری صاحبا، یاد رکھ، جب تک تیݙے دل دے اندر انہیں دینداریں دا احترام رہسے، حفاظ دا احترام رہسے، علماء دی محبت رہسے، انہیں دی صحبت رہسے، اللہ تیݙیاں نسلاں دے اندر وی عالم تے حافظ پیدا فرما ݙیسے۔ اور اگر تیݙی زبان کولوں انہیں علماء دے خلاف بکواسات چلدیاں رہ ڳیاں، تیݙی زبان کولوں انہیں علماء دی بے ادبی رہ ڳئی، ول یاد رکھیں، اللہ تیݙیاں نسلاں کوں دین کولوں محروم فرما ݙیسے۔ ہاں ہاں، اے دین ایویں کینی ملݨا۔ انہیں علماء دے قدمیں دے اندر ٻہوݨا پمسے، انہیں حفاظ دے قدمیں دے اندر ٻہوݨا، وقت کینی۔ ورنہ جیویں موضوع ہے عظمت قرآن، میں تیکوں ݙساں ہا کہ قرآن کیجھی کتاب ہے، جیندے کولوں اساں اڄ دور تھئے ودے ہیں، مدارس کولوں دور تھی چکے ہیں، مساجد کولوں دور تھی چکے ہیں، مراکز کولوں دور تھی چکے ہیں۔ اور میں افسوس نال آکھݨا چاہنداں، میری طرف توجہ، مہمان آندے رہسن، ویندے رہسن، میری طرف توجہ کرو۔ یاد رکھے، اے جیڑھے مدارس دے اندر پڑھݨ والے طلباء کرام ہن، اے مدارس دے اندر پڑھݨ والے غریب ہن، اے یتیم ہن، اے مساکین ہن۔ خدا دی قسم، اللہ تعالیٰ نے نعرہ تکبیر، نعرہ رسالت، شان صحابہ، علماء حق، علماء دیوبند، حضرت شاہ جی دامت برکاتہم العالیہ، نعرہ تکبیر۔ ماشاءاللہ، حضرت شاہ صاحب مد ظلہ العالی تشریف گھن آئن، انہاں دا مفصل بیان تھیسے۔ اساں تاں مقامی ہیں اتھوں دے، اکثر ملاقاتاں وی تھیندیاں رہ ویندیاں۔ میں اپݨی گفتگو کوں مزید مختصر کر ݙینداں۔ تہاݙے درمیان اور حضرت شاہ صاحب دے درمیان مزید حائل نہیں تھیوݨ چاہندا۔ اللہ انہاں دی عمر دے اندر برکتاں عطا فرماون۔ عزیزان محترم، اے مدارس دے اندر پڑھݨ والے طلباء کرام اگرچہ غریب ہوندن، یتیم ہوندن، مسکین ہوندن، لیکن افسوس اساݙا معاشرہ انہیں کولوں نفرت کریندے۔ میں تساں احباب کولوں پچھݨ چاہنداں کہ کہیں ویلے کہیں مسجد دے یا مدرسے دے ٻاہر ویندے ہیں، سڑک کولوں گزردے پئے ہوندے ہیں، بازار کولوں گزردے پئے ہوندے ہیں، اور کوئی مدرسے دا طالب علم جیندی پھٹی پراݨی ٹوپی ہے، میلے کچیلے کپڑے ہن، سدھی سادی چپل پاتی ہوئی ہوندی ہے، جیلے اساݙے سامݨے آندے اساں کوں کیڑھے انداز دے نال ملدے ہیں؟ کئی لوگ ہن جنہیں کوں ݙٹھا ڳئے، اپݨے آپ کوں وݙا سردار سݙویندن، اپݨے آپ کوں وݙا ملک سݙویندن، اپݨے آپ کوں وݙا خان تے چوہدری سݙویندن، اپݨے آپ کوں وݙا ذمہ دار سݙویندن۔ جیلے مدرسے دا طالب علم آ تے آہدے، چاچا جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، اے خان صاحب، اے چوہدری صاحب، اے ملک صاحب، اے ذمہ دار صاحب، اے سردار صاحب، اوندے کولوں نفرت کریندے ہوئے اوکوں نہ سلام دا جواب ݙیندے، نہ اوکوں ہتھ ملاوݨ گوارا کرے۔ حالانکہ ایکوں اے پتہ ہووݨا چاہیدا ہے، توں سارا ݙیہاڑا خود کیا کریندا ودیں؟ سارا ݙیہاڑا تاں تھاݨے دے چکیاں کھا تے وقت گزریندا ودیں۔ ہاں، تیݙے خوشیاں شراباں دے وچ گزردیاں۔ سارا ݙیہاڑا توں غیبت کریندیں، لوکیں دے حق ودا مریندیں، اور اڄ ہک قرآن پڑھݨ والے طالب علم کولوں توں اتنی نفرت پیا کریندیں، پتہ نہیں توں کیا ہئیں، کیویں ہئیں، کیجھا رہسیں، لیکن خدا دی قسم، اللہ نے قرآن پڑھݨ والے دا مقام ایسا رکھ ݙتے۔ میرے سوہݨے نبی نے فرمایا، اے ٹردا زمین تے ہے، ایندے پیریں تلے نوری فرشتے پر وچھائی ودے ہوندے۔ اللہ تعالیٰ نے قرآن پڑھݨ والے دا مقام عطا فرمایا۔ اور اڄ ساݙا معاشرہ انہیں دینداریں کولوں دور ہے۔ میں آخر ہک سوال کر کے اپݨی گفتگو ختم کرینداں۔ تو جتنے احباب ٻیٹھے وے، میں ہک سوال کرݨ چاہنداں۔ کوٹ خلیفے اݙے تے وی ٻیٹھے ہوندے وے، اکثر چہرے نظر آندے پن۔ ٻاہر کجھ دکاناں کھڑیاں ہن، اتھاں وی نظر آندے وے۔ ہائی سکول کوٹ خلیفے دے سامݨے وی کجھ چہرے اتھاں وی ٻیٹھے ہوندے ہن، کجھ بوہڑ واہ تے ٻیٹھے ہوندے ہن یا اپݨے گھریں کولوں ٻاہر ٻیٹھے ہوندے ہن۔ جیڑھے ویلے آپاں چار بندے، پنج بندے، اٹھ بندے، 10 بندے آپس وچ محو گفتگو ہوندے ہیں، حال احوال ونڈیندے ٻیٹھے ہوندے ہیں، ہیں حالت دے اندر ایم پی اے صاحب آ ونڄن، ایم این اے صاحب آ ونڄن، علاقے دا سردار آ ونڄے، وزیر آ ونڄے، ایس ایچ او آ ونڄے، ڈی ایس پی آ ونڄے، آپاں اوکوں کیویں ملدے ہیں؟ ذرا اپݨے آپ نال سوال کرے، جواب وی اپݨے آپ کوں ݙیوے۔ سوال میں کیتے، جواب اپݨے من کولوں پچھے۔ کیا کریندے ہیں؟ فوراً اٹھی کھڑدے ہیں۔ کوئی آہدے سردار صاحب، ایں ہتھ جوڑی کھڑا ہوندے۔ کوئی آہدے ملک صاحب، کوئی آہدے خان صاحب۔ ہاں ہاں، اے ایم پی اے ہے یا ایم این اے ہے، اے وزیر ہے یا مشیر ہے، جیندی زندگی اگرچہ اللہ تے اللہ دے رسول دی نافرمانی دے اندر گزردی پئی ہے، شراباں دے اندر گزردی پئی ہے، عیاشی دے اندر گزردی پئی ہے، دنیا کوں ݙکھیندے ہوئے، اوندا خوف کریندے ہوئے، اے سارے کھڑے تھی ویندے۔ کوئی اوندے گوݙے تے ہتھ رکھیندا پیا ہوندے، کوئی اوندے پیریں تے ہتھ رکھیندا پیا ہوندے، کوئی ہتھ جوڑ کے کھڑا ہوندے پیا، کوئی ہتھ ٻدھ تے سر جھکائی کھڑا ہوندے، اوندا احترام کریندے پئے ہوندے۔ لیکن میں تاں سارے دے سریں دے اتے اگر اللہ دا قرآن رکھ کے ہک سوال کراں، ایندا جواب ݙیوے۔ جیلے آپاں ہیں موقع تے ٻیٹھے ہووں، کوئی ہک مسجد دا امام آ ونڄے، نبی دے مصلے دا وارث آ ونڄے، کوئی عالم تے حافظ آ ونڄے، اپݨا اوکوں ملݨ دا انداز کیویں ہوندا رہندے؟ جواب اپݨے آپ کوں ݙیویں، اپݨے اندر۔ میں نہیں گھندا تیݙے کول جواب۔ ہاں، ذرا اپݨے آپ دے اندر ݙیکھ کہ اوکوں ملݨ دا انداز کیا ہے۔ کیا حافظ کوں ݙیکھ کے، عالم کوں ݙیکھ کے، دیندار کوں ݙیکھ کے تیݙے چہرے دا رنگ کیا نہیں اݙ ویندا؟ جیندے پچھوں کھڑ کے توں نماز پڑھدیں، جیندے کولوں توں کلمہ سکھیا ہاویں، جیندے کولوں توں قرآن سکھیا ہاویں، جیڑھا تیݙا جنازہ پڑھیسے، جیڑھا تیݙا نکاح پڑھیندے، جیڑھا قبر دے اتے آ تے تیݙے اتے قرآن پڑھدے۔ حالت اے ہے، اگر او آئے، او ملݨ دی کوشش وی کیتس، پہلے تاں منہ پھیر گھدس، سلام کیتس، بڑا اوکھا جواب ݙتس، او حالی ڳیا نہیں، انہیں دے زباناں تے کہ ملاں ودے لنڈی ستھݨ والا۔ ہاں، کوئی کیجھی غیبت ٻیٹھا کریندے، کوئی کیجھی ٻیٹھا کریندے۔ میݙے معاشرے چ اگر اے رہ ڳیا، ول یاد رکھیں، اللہ تیݙیاں میݙیاں نسلاں کوں دین کولوں محروم کر چھوڑیسے۔ اور اگر ایندا احترام کریسے، حافظ، عالم، علماء، دینداریں دی صحبت وچ ٻہسے، انہیں نال محبت کریسے، انہیں دے نال ونڄ تے ٻہسے، کھانا کھیسے، محبت دے چند الفاظ ٻولیسے، ول یاد رکھیں، توں جیسا وی ڄٹ ہئیں، غریب ہئیں، ذمہ دار ہئیں، دنیا دار ہئیں، انہیں دی محبت تے انہیں دی صحبت دا نتیجہ ہے، اللہ تیݙیاں نسلاں دے اندر حافظ تے عالم پیدا فرما ݙیسن۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے، اللہ تعالیٰ اساں سارے کوں قرآن دی محبت نصیب فرماوے تے قرآن والیں دی وی محبت نصیب فرماوے۔ اللہ تعالیٰ دین دے مطابق زندگی گزارݨ دی توفیق عطا فرماوے اور اللہ تعالیٰ دینداریں دا احترام کرݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.